بونجور. السلام عليكم. اليوم عندنا اول حصه ديال لو فوكابولار. حنا كنتعلموا لو فرونسي، ça veut dire كنتعلموا لا ليكتور، كنشوفوا الالفابي لي سيلاب ايتترا. في نفس الوقت غنبقاو نشوفوا حتى لو فوكابولار، حيت لو فرونسي كما قلنا سي بور بارلي، اي لون كنتعلموها باش نهضروا بها. دونك خصنا نتعلموا لو فوكابولار. انا كنخدم معكم لا ليكتور. Par exemple, غنقول لك خذ ستيلو، حيت حنا كنتعلموا لو فرونسي غنقول لك prends un stylo. Donc c'est la première séance de vocabulaire غنشوفوا فيها le vocabulaire de la classe. Un crayon. Un crayon. Un crayon. قلم الرصاص. Un stylo. Un stylo pour écrire. Un stylo. Une règle. Une règle. Une règle pour souligner. Mestara. Une règle. Un livre. Un livre. كتاب. Un livre. Un livre, ça veut dire كتاب. Tu dis je lis un livre. كنقرا كتاب. Une histoire. Une histoire. قصة. Une histoire. Une histoire. D'accord? Une histoire, ça veut dire قصة. Un agenda. Un agenda. L'agenda, ça veut dire المذكرة اللي كنكتبوا فيها وكنوطيو فيها. باغ اكزومبل فاش غنكونوا كنخدموا نقول لكم بروني ان اجندا اي نوتي سا، ما غنقولكش خذ المذكره. صافي دير حنا كنتعلموا لو فرونسي صافي دير ان اجندا، با لا بين باش نقولوا واحد الفوكابولير نبقاو زعما حنا نعرفوه بالفرونسي بلا ما نبقاو نعاودوه بالعربيه. ان اجندا. On apprend le français. ضروري يكون عندنا ان ديكسيونير. ان ديكسيونير سوا في لو تليفون او بيان ان ديكسيونير بحال هكذا على شكل الكتاب. ان ديكسيونير ça veut dire منجد اللي كنديروا به لا تراديكسيون. ان ديكسيونير باغ اكزومبل نقول لكم cherchez le mot dans le dictionnaire. نقلبوا على شي كلمه في لو ديكسيونير. dans le dictionnaire كنلقاو لا ديفينيسيون، شرح ديال الكلمات. ان ديكسيونير. une feuille. Une feuille. Une feuille, ça veut dire ورقة. D'accord, on a vu une feuille, un dictionnaire, un agenda, une histoire, un livre, un crayon, un stylo, une règle.